علی زندہ و سلامت رہو، میرے واسطے اتنا ہی کافی ہے۔ میں تہاݙے وطن دا خادم ہاں، لیکن کنجوسی نہیں کرنی۔ اگر میݙا حق بݨے تاں میݙے نال ٻولیسو، میݙا حق نہ بݨے تاں بالکل نندر کریسو۔ میں ہک مصرع پیش کرݨ لڳا، پہلا پہلا مصرع، پوری توجہ، مصرع اگر تساں سمجھ ویسو، سمجھ ویسو تاں میکوں داد ݙیسو، میں سمجھ ویساں جو اے سمجھی ویسن، اے سمجھدار مومن ہن، اے عارف مومن ہن۔ جیڑھے نہ ٻولیسن، میں سمجھساں انہاں کوں پتہ ہی نہیں لڳا۔ پوری توجہ، پورے بیدار ہو کے سݨنا ہے۔ جیندی حیدر نال لڑائی ہووے، لڑدی ہے او مرد ہووے یا مئی ہووے۔ تھوڑے بندے، تھوڑے بندے، تھوڑے بندے جنہیں نہیں سمجھا، جیڑھے پچھوں ٻیٹھے شاید انہیں دے کنیں تائیں آواز نہیں پہنچی، انہیں نہیں سمجھا، ہݨ سمجھ ویسن۔ جیندی لڑائی ہووے، لڑدی ہے او مرد ہووے یا مئی ہووے۔ خندق دا میدان گواہی ݙیندا ہے۔ سرور دا فرمان گواہی ݙیندا ہے۔ جیندے رہو۔ اے تاں مصرع میں ایویں پڑھ ڳیا۔ جیندے رہو۔ مصرع جیندے واسطے میں قصیدہ شروع کیتے۔ پڑھ کے اتھاں پلہاݨ بݨے ہن، تساں سݨی ٻیٹھے ہو۔ ہک بندہ ہا، اوندا پلہاݨ ہی وچ ہا ݙاچی دا۔ او ݙاچی وی اوہا ہئی جئیں نبی کوں ݙتی ہئی 300 دی گھن کے، 900 دی۔ پلہاݨ لہا کے گھر اچ سٹیس، سٹ کنے تے ٹر پئے، کنیں تے ہتھ ݙتی ودے، پریشان تھیا ودے۔ آہدا ودے، اللہ خیر کرے، خیر تاں کوئی نہیں، کیا بݨسی؟ واپس ول آیا، پلہاݨ تے نگاہ پئی اس، بیوی دامن نپ کے آہدی اے، خیر تاں ہے، پریشان کیوں ہے؟ حج پڑھݨ ڳیا ہاویں، ٻالیں نال الا، ڳل بات کر، ٻہہ سہی کڈھ، کوئی چاہ پی۔ بیوی کوں آہدے، میں ٻہوں پریشان ہاں۔ بیوی آہدی اے، کیڑھی پریشانی ہے؟ کنیں تے ہتھ ݙیندی، پلہاݨ نال دشمنی پئے ڳئی ہے، ہے کیا؟ جیڑھے ویلے بار بار بیوی پچھے، ٻچے ویڑھ ڳئن، بیوی دے پاسے ݙیکھ کے آہدے، ہر پاسے حیدر دا ہتھ ݙسیندا ہے، او من کنت مولا دا شور سݨیندا ہے۔ ہر پاسے حیدر دا ہتھ ݙسیندا، من کنت مولا دا شور سݨیندا ہے۔ ڳلیاں وچ سلمان گواہی ݙیندا ہے، او گھر دے وچ پلہاݨ گواہی ݙیندا ہے۔ ڈھیر پڑھ ڳیا ہاں۔ تے بانی آکھے بس بند پڑھ۔ صلوات بآواز بلند پڑھو۔ ٻچڑے جیوݨی تیݙے مومن تھکے ٻیٹھے نے۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ہتھ قلم تھی ڳئے، او جݙاں غازی دے مک ماݨ ڳیا شرفا دا، رکھ سر راہواری دی گردن تے ریہا غازی ول۔ جی، کݙاں روسیں؟ جی۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آہدا پیاں ہتھ قلم تھی ڳئے جݙاں غازی دے، او مک ماݨ ڳیا شرفا دا، رکھ سر راہواری دی گردن تے ریہا غازی ول ول۔ ول ول۔ جی۔ سݨسیں۔ اوں پاسے گھن ونڄ، او میکوں اے گھوڑا، جتھاں ہووے ہجوم سپاہ دا، او میکوں زین توں لہا ݙے، بن بازواں دے نہ ݙیکھے چن۔ جی، جی۔ ٹائم دی قلت ہے، معافی منگداں۔ ہتھ قلم تھی ڳئے جݙاں غازی دے، مک ماݨ ڳیا شرفا دا، او رکھ سر راہواری دی گردن تے ریہا غازی۔ جوانی ہووی۔ مشک دا پاݨی لُڑھا، عباس دی آس ختم ہوئی۔ ہتھ تاں قلم ہو ڳئے، سید آہدے گھوڑا خیمے نہ ونڄیں۔ میں ہݨ کیڑھا منہ ݙکھیساں حسین دی دھی کوں؟ خیمے دو گھوڑا آندا ہویا واپس مڑائے۔ مڑدا ہویا گھوڑا غریب کربلا ٹٻے تے ݙٹھا ہے۔ حسین سمجھ ڳئے جو عباس خیمے ہݨ نہیں آندا۔ جیڑھے ویلے ٹٻے تے ݙٹھا ہے، ݙوہیں ہتھ غریب دے کمر تے آئن۔ کمر تے ہتھ رکھ کے عباس دی کنڈ آلے پاسے ݙیکھ کے آہدے، آہدی او میں توں دور نہ ونڄ، او نمی ٹر سڳدا، ترٹ کمر غریب دی ڳئی ہے۔ او میں جیندا نہیں، میݙا چن وی رُڑھ میݙی لاش سݙے۔ آواز آندی۔